كم يمسيهم خبركم تقاتلتين لومي ربع 4 سنة ساعة 9 مشاس تدالوها هقراون زيناتات حيزنا لكم كريمنا لنا كتقاتلنا بخبر زعدم بيترس منقص أرس زينا عبد زبعان سبا نتفتات توريزم نممع بالن من اللاين يسرحكم زولة تقليتون حمامة زوبا قاشباركا كنا ودا بيتات منسيات بدرجة زوبا أكايدو إيرتراين محبركم أتعوض عيد سنبل مبال 34 عامتنا تمنت بدموق أقبابا بعلم نيجيريا شبران ممكات مس قرابتا نزر راخبات دوك تحترو مخانا حبيرا تشاينان بيلاروسن عب ممكات انكو قصراوي سرعاتن حبلالنتن بحبارك مكتا مخانا انجليتن كيدان سيمين أتلانتيك نيتو عب بحري بالتيك سفيه وتهدراو لمد يكايد اللون عبد زوا عن سبا زركب تصقاتا توريزم نمعبالن نمللاين يسرح كم زلو وانا دايركتور كفل توريزم اتو سالم حالي سالم حبيرو صلا توريزم بغبو انت تسريح له منشي قطباو توت مخان زتقسا اتو سالم توريزماو تصقاتا تتعدلت هاجر سلامن رغاتن سفنا مس تخون زياده صحبت بصحتي كم زهلوا بمتكاس عبد ايرترا بحفشا عبد زوا عن سبا دما بفلاي نبصحتي زسحبو حيلو تصقاتات كم زركبو بريهم بدرجة زوبات انتاو هنصاتات كلاي كينات استزازمولو بوتان دفاعاتن مغابرات وتادرات طاليانن انجليزن عبيت وتادراو قطمات استخايدلهم جنبارات تاريخاويان بوتاتات بحرياوان صقاتات كومون هايمانوتاويان بوتاتاتن ايده طبباو سراحاتن كابتم قندي صقاتات كم زخونو انصيرون اب ممعبال طلات توريزمن مسسان قطري بصحتم زعبي اجام زلو حبرتسب بحفشات كالا دما بفلاي مخانم تقيسو دما نزلو توريزماو صقاتات نمعقابن زبيتاو توريزم نمعباين اب ابيات تمرتن تكالات منغستن غوسغوسات كم زغبر افليتون حبرتسب ايرترا بزمعبلو نقحاتن زخصكسو كبرتاتن اب توريزماو نتفتا زتقاس بدهوتات كم زيله بمحبار نقحاتن اورادبان بمحيال بزبلصن نمعبالو كم زكال دما غليصون اتو سادم اموداتات تكالات وهابتا اغلغلوت اب منادق زسقلو سئلتات زتقمالو درفتاتن الباساتن نهاجرن حبرتسبن زغلصن خون بتحستنا قراربان مدلدالنن نزلو توريزماو صقاتات مس حزبي مللاين كاب ناي مصاي مدبات مخانو ابريهم حمامة زوا قاشباركا حيلنا ودابي راينا لمعات بزبل تيما بخلتن 3 سنة بدرجة زوا كنا ودابيتات ملسيات اكايدوم علما نايزي مس مدبات صنبل مبل 34 عامتنا صنت تساني بدرجة نو زباتات ابستخايده تمسسال قنه بلوص تحستو زقربا نو زباتات تساتفو قنه تاريخن كبرتاتن بموراس كم قيانا صنت قيا لمعات نمرغاص كم زخونه غزياوي حلاف حمامته ابت زوبا اتو ماركوس غرماصينا نصيرون حلفي كفل ودابن بوليتيكان اتو تخله زرع بوغنو ابتي بدرجة زوبا استقانع قنه ودابيتات اب مونغو منسيات سنيتن حدنتن زفطرو منسيات باهلو من تاريخهم من موراس يحجزو كمون مهازنتن تبلحتنتن زعبي مسندوتات كم زقربو بمتكاس اب قالنو زواتات استراي زي عتوبنت اب مصاي كرمات تحساسيبون ابو امبر حمامته اتو صالح احمد دين دمات يا حيلي باهلي غولي استراي لقنا حلفنت بزسكم واناو تيما مكيادو نزم حلال فورزين ملخت بمتكاس اب محيال ودابيتات بوهدت كسرح زخيرون اب موداتا محدار زبا قاشباركا امباسادر محمد عاد حوري منسيات نعقر بهلاو صقاتات زوبا زغلحن نقنا ودابيتات دمقات زوسخن عزوس ستافيه مرغاصم بمغاس محيال ودابي منسيات نستوسونو اكالات رايز قدف امام سلا زيكونه كلما اكالات منغستن كومن بعتب كسرحلو تلابيوم ابتي بدرجه زبا قاشباركا استخايده قنا ودابيتات نو زبا بارونتو بزقربتو تحستوتات غوبلل كوينا تعويتا إيرتراوين محبركمات اب دمام سعودة عرب عباي بريطانيا جرمن أستراليا نيوزيلاندن كمون فرنسا
مسمرنا درعنا بزبل تيما صنبل مبل 34 عامت ناصنت بدموق أجباب أبعيلهم ككابوتو زبصحنا حبريتا بملكا صبصاب توحيد الله غير مسكل غرس غير كقروي نبرت دمامن كبابيان مبرق سعود عرب بسلاسة قنبت زكايدو فصامت قدات امباسي ارترا ويزنو ويني غرزغير ابو منبر محبركم دمامن كبابيان اتو غبر مسقل كيدانه اد منبر احمد دمامن كبابيان ويزرو ابرهت مناسي كمون بركز بول زيغاتات استساتفو مدب ببهلاون سنطباون مسندوتات لميقو نيرو ويزرو ويني ابز سمعت قال نرزين ترجم تيما بعلنا صنت بمتقاس حيالن وفين مريحنت حزبن سراويتن سلنونن ولا كواب بمدرخو زقلاقلو بدوتات انتلو كم ابقال سننا صنتن معقب الاولونتن امدبات المعاتون كم نعوت زطراطر كم زي لغليصام ابو منبر محبركم اتو غبر مسقل كيدان بوغنو كبر واغا خفيلنا زጨበጥنا هاجر بالمعات نمخلاع زيغاتات ابززلو بوتان مويان نقوح ابركتو خغبرو ازخاخيرو اب عباي بريطانيا كتماتات لندن برمنغهام مانشستر غلاسغو ليدس شيفيلد ليفربول ميدلسبرو ليستر نوتنغهام كوفنتري نيوكاسل ويكفيلد بريستول ساوثهامبتون كارديفن دابلينن زنبر ايرتراويان ببكتماهم ابزودبو عزوز صافي زغاتات ابسرغا غصل صمبلات بسنه سرعات من بلبال بانديرا ايرترا معريغو نيرو اب لندن ابستغبر لعل 50 وكلت هاجراتن منغستاتن دبلوماسينيتاتن محزوت ايرتران كمون سمز منستر قدات وصاي عباي بريطانيا زتساتفو بعل ابو منبر هاجراوي شماغل عباي بريطانيا اتو احمد محمد محمودن فصامه قدات امباسي ايرترا اتو صالح عبد الله مبزس معو قال نمنغستن حزبن ايرتران حيلتات مكلخالن يوهانوم دحر مغلاص نايلو محمد صنبل حقينيا مرأيا فقر ايرتراوي بانديرو هاغرون منغستن كم زخونه غليصام اب كتماتات جيرمن ككايد صنح صنبلات ناصنت دما اب زحلفه معلتات اب لورخ فالدشوت فالدا براكشوتراسه مونيخ بيسبادن بريمن روزنهايم اوغسبورغن كاوفو بويرنن بزتخايد دغسات تزازيمو تقلال قنصلا فرانكفورت اتو كبر ابتخسته حلافه حزباون كماون قداتات طعام هايله كمون حلافه حزباو دبلوماسي اتو تخلو لباسي باكل ترخيبهم نا يوهانا ملخت ام حلالفهم اتصنبل بياتاون هاغراون طعام زماتات معني غديرو اذا كم زين كله اب استراليا كتماتات ملبورن باريس سيدني بريسبن ادلايدن اب نيوزيلاند دما اب كتما كرايست تشيرش اب استودب بعلات تساتفو زيغاتات عزوز كم زنبره كابتي بوتاز بصحنا حبريتا افليطو اب ملبورن اب استغبر صنبل اب منبر محبركم اتو كيدان غنبتن تقلال قنصلاتو محرت خستن نمعلتنا صنت سلياس تخفله واغان يتسكم رزين حدرن زملكات مدر اقربام ابتا قاطع مسترخبت وكيل بيت مخري فيكتوريا جيل مورغان حزب ايرترا نهاغر زلو فقر نمرأي نيرترا مخاد ايدلني كتبل اب استراليا زنوب زيغاتات اب نحدهم نزلوهم تمرت كمون مسهاغرمن حزبمن زلوهم متأثر بادنقوت غليصام ايرتراويان نبرت فرنساون كم مقصلتا نايتي اب زحلفه معلتات ببكتمام ككايد وزقنيو صنبلات مبل 34 عامت ناصنت ب 31 غنبت اب ليونن سان نازرن اب زودبو سن سرعات ودابيتاتهم من حدنتهم بمدلدال هاغراو مدبات نمعوات زلوهم دلونت ارغاغيصام اب نوزبا مايمنه موياوا عقمي دكانستيو كبن مبال 160 دكانستيو سلطنا مدلاو مغبي حصاناتن سرحات كايلان يوهابالو اتي كاب ورح ميازيا جميرون سلسه وارح زغزل زله سلطنا منشي كتبا اتاويتا دكانستيو نموحس كمون عديتات ميلاتات مدلاو معازاون استمتاتن مغبي مقسام ندقن كمغبا زعلم مخانو وكيل حماده ابتنو زباوي زرليا هاي الحبيرام عسلت انت بوغنن دكانستيو نوزبا اب مسرح كايلا زلون لمدتات بطباباو منقد معبيلن من جاء قطباو اتاويتاتن خعبيا زحجزن تمرتون يوسدا مهلاون بمتكاس قربنتن دليتن سلطنتي اب ادمعنت نايت سلطنا درخيت فتيرو كم زلو ابريهن تساتفت بوغنن تسلطنا اب زمرحو نابرا لوت زمص مخان بمحبار نودبتو امسجينن اب زبات من وقح بحرين وزباتات ناقفان شعبن سلسته وارح زغصله مياو سلطنات زغصمو لعلي 375 منسيات تمرقهم ب 25 غنبوت اب ناقفا ابستغبر سنه سرعات حلافه هممته اب زغرب وصبصب
140 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 348 መንእስያት ብቐዳማይ ረድኤት ኤሌክትሮኒክስ ምትካል ዲሽ ከምኡውን ምሕደራን መሪሕነትን ከም ዝሰልጠኑ ገሊጹ ብ20 ግንቦት ኣብ ሽዕብ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ስነ ስርዓት ድማ ሓላፊ ሃማመተ ኣብቲ ንኡስ ዞባ ኣብ ዘስምዖ ቃል ምስ ማእከል ጥዕና ሽዕብ ብምውሃድ 15 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 28 መንእስያት ናይ ቀዳማይ ረድኤት ስልጠና ከም ዝቐሰሙ ብሪሁ ሰልጠንትን ዝቐሰሞ ስልጠና ኣብ ዕለታዊ ህይወቶም ብዕቱብ ክሰርሕሉ ዘዘኻኸረ ካብ ማእከል ጥዕና ሽዕብ ተሓጋጋዚ ነርስ እድሪስ ስዒድ ኣብ እዋን ስልጠና ንዝተረኣየ ልዑል ተገዳስነትን ዲሲፕሊንን ሰልጠንቲ ሞጊሱ ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕብ ሃገራዊ ዜናታት ናይጄርያ ሽበራ ንምምካት ምስ 4 ጎረባብታን ዘራኸባ ዶብ ክትሓፅሮ ምዃና ሚኒስትሪ ምክልኻል እታ ሃገር ኣፍሊጡ በዚ መሰረት ናይጄርያ ምስ በኒን ጫድ ኒጀርን ካሜሩንን ዘራኸባ ዶብ ክትሓፅሮ እያ እቲ ካብ መዓስ ከም ዝጅምር ዘይተገልጸ መደብ ኣካልቲ ጸጥታ ንምውሓዝ ዝተካየደ ወፍሪ ምዃኑ እያ ናይጄርያ ገሊጻ ዘላ ይኹን እምበር እቲ ውጥን ገዚፍ ወፍሪ ከም ዝሓቲ ዝጠቐሱ ናይ ቀረባ ተዓዘብቲ ብቐሊሉ ክትግበር ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ይእምቱ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ዘይምርግጋእ ብምትሕባር ሃገራት ዞባ ክምከት ከም ዝኽእል እዮም ክኢላታት ዝገልጹ ናይጄርያ ሽበራ ንምክታእ ከተካየዶ ዝጸንሐት ወተሃደራዊ ወፍሪ ዛጊት እቲ ዝድለ ዕማም ከም ዘይወቅዕዮም ጸብጸባት ዝጠቕሱ ኣብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኣብ ዝሓለፈ 16 ዓመታት ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕትታት ልዕሊ 40,000 ሰባት ክቕተሉ እንከለዉ ኣስታት 3 ሚልዮን ድማ ተመዛቢሎም ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ቤላሩስን ኣብ ምምካት እንኮ ቀጽራዊ ስርዓትን ዓብላልነትን ብሓባር ክምክታ ምዃነን ሓቢረን እዚ ዝተገልጸ መራሕቲ ክልቴን ሃገራት ሎሚ 4 ሰነ ኣብ ከተማ ቤጂን ቻይና ኣብ ዘካይደዎ ዝርርብ እዩ ፕሬዚደንት ሺ ጂንፒንግን ፕሬዚደንት ኣሌክሳንደር ሉካሸንኮን ኣብ ርክቦም ውዱን ዓለማዊ ዝምድናታት ንምውሓስ ብሓባር ከም ዝሰርሑ ፍሊጦም ብዘይካዚ ክልቲኦም መራሕቲ ሃገራቶም ኣብ ምርጋጽ ዞባውን ዓለማውን ጸጥታ ከም ዝተሓጋገዛ ኣብቲ ርክብ ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቻይናን ቤላሩስን ኣብ ቁጠባዊ ንግዳዊ ዲፕሎማስያውን ካልእ ጽላታትን ብሓባር ክሰርሓ ምዃነን ተረዳድየን ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ባሕሪ ባልቲክ ሰፊሕ ወተሃደራዊ ልምምድ የካይድ ኣሎ ዕላማ እዚ ክሳብ 20 ሰነ ዝቕጽል ልምምድ ወተሃደራዊ ዓቕሚ ኣባል ሃገራት ንምምዛን ምዃኑ ኣዘዚ ሰራዊት ኔቶ ሓቢሮም ኣለዉ ኣብዚ ልምምድ እዚ ልዕሊ 50 መራኽብ ኩናት 90 ነፈርትን ልዕሊ 9,000 ወተሃደራትን ይሳተፉ ከም ዘለዉ ተገሊጹ እዚ ናይ ሕጂ ልምምድ ኔቶ ካብ 1971 ኣብ ባሕሪ ባልቲክ ካብ ዘካየዶ እቲ ዝዓበየ ምዃኑ እዮም ጸብጸባት ዘረድኡ ወተሃደራዊ ምንቅስቓስ ኔቶ ብፍላይ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ብዓይነትን መጠንን ከም ዝወሰኸ እዩ ዝጥቀስ ኣሜሪካ ዝበዝሐ ካብቲ ኣብ ሶርያ ዶኪናቶ ዘላ ማዓስከራት ክትዓጽዎ ምዃና ሓቢራ ብመሰረት ሓበሬታ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ሰራዊታ ዓስኪሩሉ ካብ ዝጸንሐ 8 ማዓስከራት ነቲ 7 ክትዓጽዎ እያ ይኹን እምበር ብጸጋታት ንዳድን ባህርያዊ ጋዝን ሃብታም ምዃኑ ኣብ ዝግለጽ ሰሜናዊ ምብራቕ ሶርያ ዘሎ ገዚፍ ማዓስከር ንጥፈታቱ ክቕጽል ምዃኑ ተገሊጹ ኣሜሪካ ኣብ ሶርያ ዋፊራቶ ንዘላ ቁጽሪ ሰራዊት ከተጉድሎ ምዃና ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ምሕባራ ዝዝከር እዩ ቀንዲ ዕላማ ወተሃደራዊ ወፍሪ ኣሜሪካ ኣብ ሶርያ ጸጋታት ንምዝማት ምዃኑ እዩ ዝግለጽ ኣሜሪካ ሃብታ ንግዳዊ ምትእትታው ብዘስዕቦ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ትሕመስ ዘላ ሶርያ ልዕሊ 2,000 ወተሃደራት ኣዋፊራ ከም ዘላ ይሕበር ኣሜሪካ ኣብ ቀረባ እዋን ኣብ ሞንጎኣን ብዛዕባ ዝተበጽሐ ንግዳዊ ስምዕ ትዝርግሖ ዘላ ጉጉይ ሓበሬታ ደው ከተብሎ ቻይና ጸዊዓ መንግስቲ ቻይና ነዚ ጻውዒት ዘቕረበ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ቻይና ነቲ ብ12 ግንቦት ኣብ ጀኔቫ ዝተበጽሐ ንግዳዊ ስምዕ ከም ዝጠሓሰት ኣብ ዝሓለፈ ሰሙን ድሕሪ ዘቕረቦ ክሲ እዩ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ሊንጂያን ትማሊ 3 ሰነ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ነቲ ክሲ ብምንጻግ ቻይና ነቲ ስምዕ ብሓላፍነትን ብተኣማንነትን ከተተግብሮ ከም ዝጸንሐት ኣረጋጊጹ ኣሜሪካ በኣንጻሩ ኣብቲ ካብን ናብን ቻይና ዝግበር ምንቅስቓስ ንዋት ልዑል ምቁፅጻር ኣብ ርእሲ ምግባራ ንቻይናውያን ተምሃሮ መእተዊ ቪዛ ከም ዝኸልከለት እዚ ድማ ነቲ ስምዕ ዘዳኽምን ሕጋዊ መሰላትን ረብሓታትን ሃገሩ ዝጎድእን ከም ዝኾነ ገሊጹ እቲ ኣፈኛ ወሲኹ ኣሜሪካ ጉጉይ ተግባራታ ብምእራም ንዝተበጽሐ ስምዕ ንምዕቃብ ጭቡጥ ስጉምቲ ክትወስድ ኣተሓሳሲቡ
ቻይናን ኣሜሪካን ኣብ መንጎን ዝተፈጥረ ንግዳዊ ዘይምቅዳው ብዘተ ንምዕራፍ ዝርብ ሰመዚ ከካይዳ መጽናሕን ከም ውጽኢቱ ድማ ኣብ ሓድሕደን ዝወሰኖ ወሰኽ ቀረጽ ከጉድላ ከም ተረዳዳ ጸብጻባት ይሕብሩ ኣብ መንጎ ክልተን ብቆጠባ ዝበልጸጋ ሃገራት ተኸሲቱ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ንኻልኦት ሃገራት በኣሉታ ይጸሉ ከም ዘሎ ጸብጻባት ይረዱ ሩዋንዳን ኣልጄርያን ኣብ ዝተፈላለየ ዓውድታት ዝካየድ ምትሕብባር ንምዕማቕ ዝዓለመ ክልታዊ ስምምዓት ተፈራሪመን ክልተን ሃገራት ንስምምዕ ዝኸተማ ፕሬዚደንት ሩዋንዳ ፖል ካጋሜ ናይ ክልተ መዓልታት ዑደት ናብ ኣልጄርያ ንምፍጻም ትማሊ 3 ሰነ ከተማ ኣልጀርስ ብምእታው ምስ ፕሬዚደንት ዓብደልመጂድ ተቡን ኣብ ዘካየድዎ ርክብ እዩ እቲ ስምምዕ ንጽላታት ቴሌኮሙኒኬሽን ዲጂታላዊ ምህዞ መድሃኒት ሕርሻ መጓዓዝያ ኣየርን ድሕነትን ዝሽፍን እዩ ፕሬዚደንት ፖል ካጋሜን ፕሬዚደንት ዓብደልመጂድ ተቡንን ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ ኣብ ኣፍሪካ ዝኽሰቱ ግጭታት ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ሓበራዊ ተወፋይነት ከም ዘለዎም ብምርግጋጽ ኣብ ውሽጣዊ ጉዳያት ኣህጉር ንዝካየድ ናይ ወፃኢ ምትእትታው ነጺጎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቶም መራሕቲ ኣብ ዞባውን ኣህጉራውን ምዕባለታት ብሓፈሻ ኣብ ጸጥታዊ ኩነታት ዲሞክራስያዊት ሪፐብሊክ ኮንጎን ወሽመጥ ቃዛን ከም ተመያይጡ ተቓሊሑ ክልቲኦም መራሕቲ ኣብ ኩነታት ወሽመጥ ቃዛ ዘለዎም ዓሚቕ ስክፍታ ብምግላጽ እቲ ግጭት ብቕልጡፍ ደው ክብል ሰብኣዊ ረድኤት ብዘይ ዕንቅፋት ከኣቱን ፍልስጤም ከም ሃገር ኣፍልጦ ክወሃባን ጸዊዖም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኣሉሚንየምን ሓጺንን ወሲንዎ ዝጸንሐ ተወሳኺ ቀረጽ ናብ 50 ሚእታዊት ክብ ንምባል ወሲኑ እቲ ካብ ሎሚ 4 ሰነ ጀሚሩ ተግባራዊ ዝኸውን ስጉምቲ መጻኢ ኢንዱስትሪ ሓጺን ኣሜሪካ ንምውሓዝ ዝዓለመ ምዃኑ ፕሬዚደንት ትራምፕ ገሊጹ ይኹን እምበር ካብ ብሪጣንያ ናብ ኣሜሪካ ዝለኣኽ ሓጺንን ኣሉሚንየምን ክሳብ 9 ሓምለ 25 ሚእታዊት ኮይኑ ከም ዝቕጽል እዩ ዝሕበር ዘሎ እዚ ሓድሽ ወሰኽ ቀረጽ ናብ ኣሜሪካ ፍርያት ሓጺንን ኣሉሚንየምን ብብዝሒ ክልእኻ ንጸንሓ ካናዳን ሜክሲኮን ዝሃስብ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ክልተን ሃገራት ድሮ ነዚ ሓድሽ ስጉምቲ ተመጣጣኒ ምላሽ ክህባሉ ምዃነን ጠንቂቐን ኣለዋ ብመሰረት ጸብጻባት ንግዲ ካናዳ ብራዚል ሜክሲኮን ደቡብ ኮርያን ሰደድ ሓጺንን ኣሉሚንየምን ናብ ኣሜሪካ ካብ ዝገብራ ሃገራት እተን ብቐዳምነት ዝጥቀሳየን መንግስቲ ፈረንሳ ተጠቃምነት ሽጋራ ኣብ ህዝባዊ ቦታታት ዝኽልክል ሕጊ ኣጽዲቑ በዚ ካብ መጀመርታ ወርሒ ሓምለ 2025 ተግባራዊ ዝኸውን ስጉምቲ ህዝቢ ብብዝሒ ኣብ ዘዘውትሮ ገማግም ባሕሪ መናፈሻታት ከባቢታት ኣብያተ ትምህርቲ ኣውቶቡሳት ትካላት ስፖርትን ካልእ ቦታታትን ምትካኽ ሽጋራ ክእገድ እዩ እዚ ስጉምቲ ብቐንዱ ኣሉታዊ ሳዕቤናት ሽጋራ ኣብ ህፃናት ንምክልኻል ዝዓለመ ከም ዝኾነ ሰብ ስልጣን መንግስቲ ፈረንሳ ሓቢሮም ነቲ ሕጊ ኣብ ልዕሊ ዝጠሓሱ ሰባት ናይ $153 መቕጻዕቲ ከም ዝብየን እቶም ሰመዚ ብተወሳኺ ኣፍሊጦም ፈረንሳ ንመጀመርታ ግዜ ምትካኽ ሽጋራ ኣብ ውሽጢ መንግስታዊ ኣብያተ ጽሕፈት ኣብ 2007 ኣብ ካፌታት ኣብያተ ምግብን ለይታዊ ትልሂትን ድማ ኣብ 2008 ከም ዝኣገደት ዝዝከር እዩ ኣብ ፈረንሳ ብሳዕቤናት ምትካኽ ሽጋራ መዓልታዊ ኣስታት 200 ሰባት ከም ዝሞቱ ሚኒስትሪ ጥዕና እታ ሃገር የነጽር ትንባኾ ብሓፈሻ ምትካኽ ሽጋራ ድማ ብፍላይ ካብ ቀንዲ ጠንቂ ውሽጣውን ደጋውን ሕማማት ምዃኑ ይግለጽ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ኣብ ዞባ ዓንሰባ ንጥፈታት ቱሪዝም ንምምዕባልን ንምልላይን ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ሓማመተ ዞባ ጋሽ ባርካ ቅነ ውዳቤታት መንእሰያት ብደረጃ ዞባ ኣካሂዱ ኤርትራውያን ማሕበር ኮማታ ወጻኢ ጽምብል መበል 34 ዓመት ናጽነት ብድሙቕ ኣገባብ ኣብዒሎም ናይጄርያ ሽበራ ንምምካት ምስ ጎረባብታ ንዘራኽባ ዶብ ክትሓጽሮ ምዃና ሓቢራ ቻይናን ቤላሩስን ኣብ ምምካት እንኮ ቀጽራዊ ስርዓትን ዓብላልነትን ብሓባር ክምክታ ምዃነን ኣነጺረን ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ባሕሪ ባልቲክ ሰፊሕ ወተሃደራዊ ልምምድ የካይድ ኣሎ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መድባትና ሰላም